آلے جیڑھا محمد کوں خاتم النبیین نہ منے، او مسلمان ہی نہیں ہوندا۔ تے قوم اوندے پچھوں کھڑی ہووے۔ جیڑھا راستہ جہنم دا اوندا ہے، اوہو راستہ اوں قوم دا ہے۔ جیڑھا خاتمہ خراب اوندا تھیسی، اوویں خاتمہ خراب قوم دا تھیسی۔ ݙیکھو، ختم نبوت نال محبت کائنی، میں علی الاعلان پیا آہداں، ایکوں ختم نبوت نال محبت کائنی، علی الاعلان پیا آہداں، اوندے سینے چ ایمان ہی کائنی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چار یار۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ بے شک اے کڑا وقت ہے ملک پاکستان دا، معاشی طور تے، معاشرتی طور تے، ثقافتی طور تے، توجہ میری بات ہے۔ سبحان اللہ۔ ہر لحاظ نال مشکل وقت ہے، بڑا مشکل وقت ہے۔ اے سارا وقت اساں گزار ویسوں، مگر کوئی نبی دی ناموس تے حملہ کرے، اے برداشت کائنا تھیسی۔ اللہ اکبر کبیرا، میں قربان نواں، نبی دے دیوانے، حضور دے پروانے، مولانا کھیتر صاحب فرمیندن، دلڑی نہ ہمت ہار ٻہہ، اوکھے سفر ایویں ہوندن۔ دلڑی نہ ہمت ہار ٻہہ، اوکھے سفر ایویں ہوندن، نیڑے ݙسیندن ہن پرے، برہوں نگر ایویں ہوندن، نیڑے ݙسیندن ہن پرے، برہوں نگر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑا پیارا شعر، میرے بھتیجے دا فرمان آ، پیار کرنا۔ اڄ کل نہ کر ٹر پوتے وڳ، متاں موت ماری ہے فانی جڳ۔ اڄ کل نہ کر ٹر پوتے وڳ، متاں موت ماری ہے فانی جڳ۔ جے مل پیوں ڳیوں لیکھے لڳ، جے مل پیوں ڳیوں لیکھے لڳ، وقتی اہر ایویں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، ہاں، برداشت کر گھنسوں، بکھ برداشت ہے، ݙکھ برداشت ہے، پیاس برداشت ہے، مکان ڈھاسن، بݨ ویسن، ہر شے برداشت ہے، نبی دی ناموس تے حملہ برداشت کائنی، قادیانیت برداشت کائنی، نبی دی ختم نبوت دا منکر نہ برداشت ہا، نہ برداشت ہے۔ اساں تاں اوں نبی دے نال نوکراں تے پیار رکھدے ہیں، جیندے مقام قرآن ݙسائے، سورۃ النجم، پارہ 27، فرمایا، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی، ما کذب الفؤاد ما رأی، افتمارونہ علی ما یری، ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی، عندہا جنۃ المأوی، اذ یغشی السدرۃ ما یغشی، ما زاغ البصر وما طغی، لقد رأی من آیات ربہ الکبری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ترجمانی کھیتر صاحب دی زبانی، قبلہ شاہ صاحب جلوہ فگن ہوندے پئین۔ اتھ لا مکانی بخدا۔ سبحان اللہ۔ اتھ سایہ قد کہیں نہ ݙٹھا۔ اتھ لا مکانی بخدا۔ اتھ لا مکانی بخدا۔ اتھ سایہ قد کہیں نہ ݙٹھا۔ وے ہر ہر ادا ہر توں جدا، ݙس وے بصر ایویں ہوندے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، جشن عید المیلاد النبی۔ دلڑی نہ ہمت ہار ٻہہ، اوکھے سفر۔ سبحان اللہ۔ نیڑے ݙسیندن ہن پرے۔ بڑا پیارا شعر کھیتر صاحب فرمیندن، ایندے مکھ جا قسماں چائے خدا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بے نیاز تھی چاہے رضا اوندے مکھ جا، قسماں چائے خدا۔ سبحان اللہ، سبحان اللہ، وݙی یاد۔ لاوو نا تے مہر قرآن دی۔ سݨو، سݨو، اللہ تعالیٰ ایمان سلامت رکھے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، والضحیٰ، واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایندے مکھ جا قسماں چائے خدا، بے نیاز تھی چاہے رضا، و جفا دے بدلے ݙیوے دعا، رحمت دے در ایویں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ، کیا مقام پیا عرض کرینا۔ اللہ اکبر، کیا مقام ہے سرکار دی عاشقیں دا۔ ہاں ہاں، اوکھے ٹائم گزر ویسن، مگر ختم نبوت دے منکر کوں برداشت کائنا کریسوں۔ رب دا قرآن ہے، سورۃ الاحزاب، پارہ 22، فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم سبحان اللہ، سبحان اللہ۔ النبیین وکان اللہ بکل شیء علیما۔ سبحان اللہ۔ مرحبا، حیاتی طرف۔ کامل ایمان قرآن تے۔ سبحان اللہ۔ کامل ایمان رکھ، میرے نبی دے بعد نہ کوئی ٻیا نبی ہا، نہ ہے، نہ ہو سڳدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے۔ قوم کیوں بھولی تھی ڳئی ہے؟ قوم کیوں اپݨی آخرت دے پچھوں، اپݨی آخرت دے پچھوں آپ پئے ڳئے ہو؟ اللہ اعلان آہدا کھڑے، سٹیج تے چڑھ کے کھڑا ہے۔ جیویں آکھے، جیویں آکھے، نبی پاک ونڄݨا تبلیغ واسطے۔ جیڑھے وݙے ہن، او نبی پاک دی دشمنی کریندے ہن، گھر ول آوے ہا تاں انہاں دے گھر والے تاں محمد دا کلمہ پڑھی ٻیٹھے ہوون ہا۔ میں آکھے ایویں ہاں، میں آکھے جیلے ویندا ٻاہر تاں انہاں دے وݙے میرے مخالف ہوندن، جیڑھے او شودے گھر ول ویندن تاں انہاں دے گھر والے عمران خان کوں منی ٻیٹھے۔ تساں کلمات کائنی سݨے؟ کہ میڈیا تے موجود کوئی نہیں۔ ہتھ ٻدھی ٻیٹھاں، آخرت خراب نہ کر۔ آخرت خراب نہ کر۔ کجھ ہوش کرو، جیندا تعلق دین نال کائنی، جیندا تعلق رسول اللہ دی ذات نال کائنی، جیندا قرآن پڑھ کے انتظار ہے، جیندا محمد دا فرمان پڑھے۔ سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ میری جوانی کنے ݙاڑھی چٹی ہو ڳئی ہے، تساں کوئی نوجوان ٻیٹھے ہو، کوئی بزرگ ٻیٹھے ہو۔ سبحان اللہ۔ میرے کوں کوئی جوانی کنے ڄاݨدن، کجھ ہݨ تھوڑے عرصے کنے ڄاݨدن، میں سارے کوں ہتھ ٻدھ کے پیا عرض کریندا۔ ساری کائنات کوں کنڈ پچھے سٹی، نبی دی ناموس کوں سامݨے رکھی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی دی ناموس دا خیال کر۔ بے شک سئیں، بے شک۔ اللہ کوں اپݨے نبی دی ناموس بڑی محبوب ہے۔ بے شک۔ خدا غیرت مند ہے۔ غیرت مند ہے خدا۔ سبحان اللہ۔ غیرت مند کوں پسند کرے۔ اللہ نے بے غیرت واسطے جنت دی خوشبو حرام کر ݙتی۔ سبحان اللہ۔ حدیث نہ ہووے، زبان کٹ ݙیساں۔ سبحان اللہ۔ بے غیرت دیوث واسطے میرے پاک نبی فرمائے، اللہ دی پاک ذات نے جنت حرام کر ݙتی ہے۔ لم یشم رائحۃ الجنۃ، جنت دی خوشبو ہی نہ آسی۔ سبحان اللہ۔ بے شک۔ اللہ بڑا غیرت مند ہے۔ بے شک۔ میں پچھݨا چاہنا، جیڑھے پٹی وچ سارا سیلاب آئے، تاں ساݙے کنے ڈھیر گناہگار ہن، اساں وݙے پاک تے پارسا ہیں۔ میں اپݨے گریبان اچ جھاتی پاواں، تساں پاواں جھاتی۔ نہ، اے جنہاں دے گھر مٹ ڳئے، او سارے گناہگار ہن، اساں نیک ہیں، صرف ساݙے توں بچ ڳئے۔ آخر کیا وجہ ہے؟ ہک سروں جو کھڑے چار صداں کنے گھن کے، تے سندھ توں جو ڳئے ملیا میٹ کریندا۔ کوئی نیک کائنا ہا؟ کیا وچ ولیاں دے مزار کائنا ہن؟ کیا قبرستان وچ نیک کائنا ستے ہن؟ سارے ہن تے ول مٹدے ڳئے۔ اوندی وجہ کیا ہے؟ میرے پاک نبی فرمائے، اے بخاری شریف دی حدیث ہے، اللہ دے پاک نبی فرمائے، زمانہ ہا بنی اسرائیل دا، میرے پاک اللہ فرمائے، جبریل جی رب جلیل فرشتے کوں نال گھن ونڄ، ایں وستی کوں چا کے پٹھا کر ݙے۔ اللہ اکبر۔ وستی کوں چا پٹھا کر ݙے۔ مولا، ایں وستی دے وچ ہک بندہ ٻیٹھے، جیڑھا ݙینہہ کوں سارا ݙینہہ روزہ رکھدے، ساری رات مصلے تے کھڑا ہوندے۔ اللہ فرمائے، پہلے ہوندا گھر پٹھا کرے۔ اللہ وجہ۔ میرے پاک نبی فرمایا، رب فرمائے، ایندے وچ میں خدا دی غیرت کائنی۔ اے لوگ میکوں نہیں منندے، بتاں دی پوجا کریندے، انہاں کوں نہیں روکیندا۔ اے آپ لڳا ہوئے عبادت وچ۔ اے او کم نہیں کیندا، امر بالمعروف نہیں کیتا، نہی عن المنکر نہیں کیتا۔ اے امر بالمعروف نہی عن المنکر دا عمران خان دے پیو کوں پتہ کوئی۔ بے شک۔ امر بالمعروف کیا ہوندے، نہی عن المنکر کیا ہوندے؟ جئیں ساری زندگی یا کرکٹ کھیݙے یا آکسفورڈ یونیورسٹی وچ پڑھے، ABCD پڑھے، ایکوں کیا پتہ محمد دا دین کیا پیا آہدے، اللہ دا قرآن کیا آہدے، محمد دا فرمان کیا آہدے۔ اللہ دی قسم چا کے پیا آہداں، جیندے گوݙے انہاں ترٹیاں تݙیاں پھڑیاں تے مسلط رہ ڳئے، انہیں کوں پتہ ہے قرآن کیا آہدے، محمد دا فرمان کیا آہدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ پہلے ہیندا گھر چا پٹھا کر۔ ایندے وچ غیرت کائنی میں خدا دی۔ اوں ویلے زمانہ بنی اسرائیل دا۔ اللہ فرمائے، چونکہ اوں ویلے زمانہ بنی اسرائیل دا ہا، جیڑھا میکوں نہ منیندا، اوں ویلے میکوں غیرت آئی ہے، میں انہاں دی بستی الٹ کر ݙتی ہے۔ ہݨ زمانہ ہے مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے اوں نبی دا زمانہ ہے جیندی خاطر میں کائنات بݨائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، وݙی یاد۔ اللہ اکبر کبیرا۔ سورہ آل عمران، پارہ تریجھا، پا تریجھا، رکوع ݙوجھا، آیت پہلی۔ میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، قل إن کنتم تحبون اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨی سوہݨی زبان نال فرماؤ، رب پیا فرمیندے جو تہاکوں اللہ نال محبت ہے، اعلان ودے کریندو، رب نال پیار ہے، رب نال پیار ہے۔ اگر پیار وی اللہ نال، اللہ دی پاک ذات فرمائے، اوندا اظہار کرو۔ مولا کیویں؟ فاتبعوني، حبیبا فرماؤ، میݙے فرمانبردار بݨ ونڄو، جیویں میں آکھاں منو، جݙوں روکاں رک ونڄو، جݙوں سݙاں بھڄدے آؤ۔ اے وی اللہ دا قرآن ہے، سورۃ الحشر، اللہ دی ذات نے حد ہی مکا چھوڑی ہے، 28 پارے اندر۔ میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کلیم پچھدے، مولا، اے کم کرݨے نہیں کرݨا؟ بے شک۔ حکماں دی کتاب وچ اے کرݨے نہیں کرݨا۔ قوم کوں ݙسو، فلاں دن مچھلی دا شکار کرݨے، فلاں دن نہیں کرݨا۔ مگر میں قربان ڄاواں، اتھاں اللہ دا قرآن مطلق اعلان ہے، جو نبی ݙیوے گھنو، جدوں روکے رکو۔ سبحان اللہ۔ کوئی حد ٻنا نہیں۔ جئیں حد ٻنا عقل نے ترکڑا چاچن تے کھڑ ڳیا، اکڑیج کے جو نبی میݙی کار کھاندا ہا۔ اللہ اکبر۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ نبی ساݙی طرح بشر نہ ہا۔ نبی ساݙی طرح نہ کھاندا ہا۔ میں کہ کہیں بشر نہیں منیا۔ جئیں بشر نہیں منیا، اوندا ایمان نہیں رہندا۔ میرا نبی بشر ہے، سید البشر ہے۔ میرا نبی نور ہے، نور علی نور ہے۔ سبحان اللہ۔ کائنات دے اندر نہ بشر وچ نبی دی مثال ہے، نہ نور وچ محمد دی مثال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے مومن دا عقیدہ۔ سبحان اللہ۔ نہ بشریں وچ نبی دی کوئی مثال ہے، نہ نور وچ نبی دی کوئی مثال ہے۔ سبحان اللہ۔ اگر تے عقل دے ترازو نہ رکھے، چا کھڑا صدیاں پہلے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالی فرمیندن، تسبیح تھی تیرا دل خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ جیڑھے عقل دے ترازو تے کھڑ ڳئے، سدھے جہنم وڑ ڳئے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اے میدان کربلا دے اندر معرکہ، اے عقل دے ترازو نہ چے کھڑے ہن تاں کیا ہا؟ بے شک۔ جے ترازو عشق ہووے ہا تاں ول حسین دے قدمیں نہ مر ونڄن ہا۔ بے شک۔ سبحان اللہ۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ جیکوں سمجھ آئی ہے، جیکوں سمجھ آئی ہے، بھاویں آخری رات آئی ہے۔ سبحان اللہ۔ میں جملہ پیا آہدا خدا شاہ صاحب دے سامݨے۔ اے 9 محرم دی سویرے فوجاں آمݨے سامݨے بالکل آ ڳئیاں ہن۔ ݙوہائیں پاسوں جنگ دی تیاری تھی ڳئی ہے۔ لجپال حسین اعلان کیتے، میں ہک رات منگداں۔ میں ہک رات منگداں۔ منگداں۔ اڄ رات میکوں مہلت ݙیو۔ یزیدیاں سمجھے شاید کل تک اے مشورہ کریندے، بیعت کرݨا چاہندے۔ سبحان اللہ۔ انہاں دا عقل دے ترازو ہن نا، عشق دا آ کونے، شاید اے کل تک بیعت کریسی، اڄ رات دی مہلت منگدے، مشورہ کرݨا چاہندے۔ جلے رات تھئی تاں میں لجپال حسین فرمایا، تہاکوں ہے پتہ میں رات کیوں منگی ہے؟ سبحان اللہ۔ آقا فرماؤ، فرمائے نے میں رات 10 محرم دی اس واسطے منگی ہے، اڄ رات میں آہدا میں رڄ رڄ کے اللہ دی عبادت کر گھناں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ تک مسلسل مذاکرات رہے، 2 محرم کنے گھن کے 9 محرم تک مسلسل تو تکرار رہی ہے، مسلسل مذاکرات رہے، مسلسل انہاں دا زور رہے۔ یزید بیعت کر، حسین دا انکار رہے، میں بیعت نہ کریساں، حسین دا انکار رہے، میں بیعت کائنا کریساں۔ سر داد نہ داد دست، در دست یزید، حقا کہ بناء لا الہ است حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ذرا ذوق نال ہی پڑھاں چا۔ سبحان اللہ۔ وݙی حیاتی۔ ذرا ذوق نال میں حافظ آباد، ضلع حافظ آباد۔ سبحان اللہ۔ قبلہ سلطان الخطباء سید شبیر شاہ صاحب حافظ آباد علیہ رحمت دی مزار تے پڑھا۔ اس 2 محرم بعد نماز عشاء۔ یہ یوٹیوب تے موجود ہے، میرا دل ہے میں اونویں پڑھاں۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا سݨݨ والا توں بݨ۔ سبحان اللہ۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری فرمیندن، شاہ ہست حسین۔ سبحان اللہ۔ بادشاہ ہست حسین، شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، شاہ ہست حسین۔ سبحان اللہ۔ تساں پڑھسو ول میں اڳلا شعر پڑھساں۔ شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، شاہ ہست حسین۔ سبحان اللہ۔ شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، دین است حسین۔ سبحان اللہ۔ دین پناہ ہست حسین، دین است حسین۔